بلوچستان کے شہر تربت میں مکران میڈیکل کالج کی آسامیوں پر بھرتی ہونے والے امیدواروں کی جانب سے جوائننگ نہ لینے کے خلاف احتجاجی ریلی اور مظاہرہ کیا گیا۔ احتجاجی ریلی لیویز تھانہ سے شروع ہو کر ڈپٹی کمشنر آفس کے سامنے دھرنا دیا گیا، جبکہ ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم سے مظاہرین نے ملاقات کی۔ ملاقات میں تمام صورتحال سے ڈی سی کو آگاہ کیا۔ اس موقع پر مظاہرین نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ سی ءِ گوما گپ ہمیش ات تو مسئلہ معلوم، مسئلہ کجا پس، ڈی سی ہستیں افضل صاحب نے کو کہ ایشانی مسئلہ کجا پس۔ گڑا افضل صاحب گو کہ منا وربلی گوشگ بوتگ کہ گونڈونی جوائننگ مز، وربلی و قانون تو نیست۔ ایشی پشت مزنیں مقصدی ہستیں، جوائننگ دارگ بوگا۔ مارا یک سال پلس ہستیں، ما بوگا ہائی کورٹ مارا کتا اور ہائی کورٹ ججمنٹ سیمی ما بوگا تننگ میں جوائننگ زورگ نہ بوگا۔ صاحب، ما یقین کہ انشاءاللہ تعالی ما شما حل کنائینی، رابطہ کنی اور سطح بھی مکران میڈیکل انتظامیہ رابطہ کنی۔ مارا امید ہے کہ اب انشاءاللہ مارا شرل ٹکٹ داری اور باند انشاءاللہ ما ڈی سی صاحب کو امید ہے کہ مارا شہر رزلٹ کا ما فی الحال ڈی سی گپا چی مطمئن بہت مطمئن کرنا تھا، انگو کو یقین دیانی کرنا کہ فی الحال ہوتی احتجاج داراں فی الحال نہیں کہ مارا شہر رزلٹ ورنہ گڑا ما مجبور، مارا سالی بوگا، ہمیں ہائی کورٹ ٹرائل چلتا، ہمیں ہائی کورٹ ججمنٹ، ورنہ ما مجبور جی غریبی ما بلوچ سے بلاک کنا، ما مکران میڈیکل کا بلاک کنا، مارا ہر بلاک کنا۔ باز شکر گزاراں ڈی سی صاحب کہ آئی مارا وتی آفس توکا لوٹائیں۔ تو مئے مرچیگیں کاس مستریں مقصد و مول ہمیش انت کہ یعنی 8 10 ماہ مطلب چہ بوتگاں و مئے جوائننگ نہ بوتگ۔ پرنسپل صاحب مئے جوائننگ نہ زرت۔ و ما ڈی سی صاحب گزارتا کہ مئے جوائننگ زوری۔ ڈی سی صاحب مارا یک روچ تا چی ما مطلب جست و پرس کئیں، پدا کائیں شما حال کئیں۔ بعد میرے سنگت کہاں، انشاءاللہ آہنی گوں حال وال کن۔ دیما ہر حکمت عملی بھی انشاءاللہ گڑا ما پدا لائحہ عملی بنائیں نا۔ ڈی سی صاحب گوں ملاقات کو، صاحب مکران میڈیکل کالج سنگتانا اور باندی ٹیم دا۔ باند انشاءاللہ ما شمئے مسئلہ حل کنی اور بجے ٹیم بھی، 2 بجے ٹیم بھی صاحب آئیں تھی۔ مرچی بیا انشاءاللہ من تی ملاقات کنی اور میڈیکل کالج سنگتانی چی مسئلہ ہستاں۔ اور ڈی سی صاحب گوش یقینی کو مسئلہ ہچ نہیں۔ پرنسپل تر مٹول کہانی بانانی آسڑ بان بنا اور وت مارا جوائننگ نزور گئیں۔ جبکہ ڈپٹی کمشنر اسماعیل ابراہیم نے مظاہرین کو کہا کہ اس مسئلے پر متعلقہ حکام بالا سے بات کرنے کی یقین دہانی کی۔